پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تے ویورز، تساں تکنے پیو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب، بالکل جس طرح تساں مناظر تکنے پیو، ماشاءاللہ، بالکل جناب، اج میں موجود ہاں کھڑی شریف دربار میرپور آزاد کشمیر۔ تے ویورز، بہت دن ہوئی گئے سن تے دربار پر حاضری نہیں سی ہوئی، تے میں سوچیا کہ کیاں نہ اج آپوں جڑا وے او دعا پر حاضری وی دئیے تے نال تساں کی وی شامل کریے۔ تے ویورز، تساں کی اج جڑا وے اندر مزار مبارک وی تکاساں تے نال جڑا دربار نا جڑا ویو ہے او وی کرواساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ کھڑی شریف دربار میرپور آزاد کشمیر۔ اوکھے ویلے اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ چار دیہاڑے عمر جوانی، چار دیہاڑے عمر جوانی، کر لے عیشاں موجاں، کر لے عیشاں موجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ دانشمنداں دا کم نائی، دانشمنداں دا کم نائی، دنیا تے دل لانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ بہتے یار بناون والے، بہتے یار بناون والے، رہ جاندے نے کلے۔ اساں تے لک لک روندے دیکھے، ککھ رہیا نہ پلے۔ ویورز، اے تساں تکنے پیو حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نے چلہ گاہ۔ تے پہلے جڑا وا اس چلہ گاہ کی کمپلیٹ کور کیتا سی، سائیڈاں پر دیواراں بنیاں سی تے ایک چھوٹا جا دروازہ سی جس نے چوں جڑا نا بڑی مشکل نال چلہ گاہ نظر اچھنی سی۔ لیکن ویورز، اے انہاں دیہاڑیاں چ جڑا وا اس کی مکمل گلاس لائی چھوڑیا وا۔ ہن اس نے نال اے ہے کہ تساں جس سائیڈ پر وی ہوو تاں تساں آسانی نال جڑی ہے نا اے چلہ گاہ تکی سکنے ہو۔ دشمن مرے تے خوشی نہ کریے، دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا وی مر جانا، سجنا وی مر جانا۔ دیگر تے دن ہویا محمد، اوڑک نوں ڈب جانا۔ دیگر تے دن ہویا محمد، اوڑک نوں ڈب جانا۔ آماں بے اخلاصاں اندر، عاماں بے اخلاصاں اندر، خاصاں دی گل کرنی۔ مٹھی کھیر پکاوے محمد، کتیاں اگے دھرنی۔ مٹھی کھیر پکاوے محمد، کتیاں اگے دھرنی۔ ویری دشمن موئے گئے دا، ویری دشمن موئے گئے دا، ساہ بساہ نہ کریے۔ سپ موئے دا کنڈا چوبھے، فیر وی دردیں مریے۔ سپ موئے دا کنڈا چوبھے، فیر وی دردیں مریے۔ لکھ ہزار بہار حسن دی، لکھ ہزار بہار حسن دی، خاک وچ سمانی، خاک وچ سمانی۔ لا پریت محمد جس دی، جگ وچ رہے کہانی۔ ویورز، اے تساں تکنے پے ہو، جسلے تساں اتھا گرمی چ اچھنے ہو، تے اے جیڑا ٹائلاں بہت زیادہ گرم ہوئی جانیاں، یا نارمل جسلے بارش وغیرہ ہونی ہے، تے تاں وی جیڑا وے نا اتھوں جیڑے زائرین اچھنے سن، انہاں کی کافی مشکلات ہونیاں سن۔ تے اے اک بہت زبردست اک شیڈ لائی چھوڑیا ہوا ہے، جس نی وجہ توں جیڑا تساں گرمی توں وی جیڑا وے او سیف رہسو، تے اس توں علاوہ بارش وغیرہ اگر ہونی ہے، تے تاں وی تساں آرام نال جیڑا وے او مزار مبارک تک پہنچی سکنے ہو۔ آئی کولوں نیچاں دی اشنائی کولوں فیض کسے نہیں پایا۔ ککر تے انگور چڑھایا، ہر گچھا زخمایا۔ ککر تے انگور چڑھایا، ہر گچھا زخمایا۔ تیری اوٹ پناہ خدایا، تیری اوٹ پناہ خدایا، اور نہیں کجھ سجھدا۔ جس دیوے نوں آپ توں بالیں، کد کسے تھیں بجھدا۔ جس دیوے نوں آپ توں بالیں، کد کسے تھیں بجھدا ہو، کد کسے تھیں بجھدا، کد کسے تھیں بجھدا۔